السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے ہݨ انہیں دی بوتی بند تھی ویسی۔ ہݨ اے جیہاں حرکتاں کریندے پیاں جیڑھیاں زناناں ہی کوئی نہیں کریندیاں۔ مردانہ تے مردانہ، جیڑھیاں زناناں حرکتاں کوئی نہیں کریندیاں۔ سارے انٹرویو گھنسن چا بعد۔ انٹرویو گھناں؟ کیڑھی شے دا؟ ہاں۔ اے ہے وقاص خان، اے ساݙے ڳڑھے نویں جوڑی قدیر خان پٹھان۔ جیں ملک کوں ترقی ݙتی ہے، اے خون چینج کروائے سی۔ ہاں۔ اچھا بھائی جان، اتھاں کیا کریندے پئے وے؟ اساں ساری ݙیہاڑ ڈیوٹی کیتی تے ہݨ اتھاں تھکے ترٹے کھٹڑے تے پئے ہیں اتھاں۔ قسم ہے تھکے۔ قسم۔ تساں کیا کریندے پئے وے بھائی جان؟ جی تھکے پئے تے اڄ پاکستان تے افغانستان دا میچ ہے۔ میچ پہلے تے اللہ خیر کرے۔ تساں دعا کرو کہ پاکستان جت ونڄے۔ اے ہݨ جیڑھیاں حرکتاں کریندے پئے وے زنانے آلیاں، اے تاں توکوں پتہ لڳ ڳیا بھئی میں کیمرہ آن کیتی کھڑاں۔ حرکتاں نہ آنوں، ویسے بس تو ہتھ شتھ تے کو دینا تھکے پئے سے، قسم تھکے ودے پئے۔ آکھݨ اماں سکینہ دے قسم ہے وݙے تھکے پئے سے۔ جی واقعی قسم وݙے تھکے پئے سے۔ کیویں، کیا کریندے رہ ڳئے وے؟ یار، کم ہی وݙے ذلیل ہے نا، سب اتے تلے چڑھ لہہ کے وݙے تھکے پئے۔ اچھا۔ ہاں۔ یعنی کہ تساں چڑھدے لہندے ہی وے؟ بس، دوبارہ کئی واری۔ چڑھݨا لہݨا پوندے۔ اے ساݙی جیڑھی ہے تاں جوڑی وݙی محنتی جوڑی ہے۔ ماشاءاللہ، اللہ رنگ لاوے، بھئی انہیں دی ہک بیماری ہے۔ اے جیڑھیاں زنانے آلیاں حرکتاں کرن۔ باقی اے ݙوہیں فٹ ہن۔ ایں ٹائم اے پئن خان ہسپتال دے وچ، ساری ݙیہاڑ دے تھکے ترٹے، ساری ݙیہاڑ دا مریضیں دا ڳالھیں سݨ کے، مریضیں کوں ٹیکے لا، سدھے ٹیکے، پٹھے ٹیکے لا لا کے، اینجھے ویلے جوان بے ہوش ہوندن۔ اے خان ہسپتال دا نظارہ ہے۔ اے سامݨے کاؤنٹر ہے۔ اے ݙیکھو۔ ایں ٹائم سناٹا ہے، مریضیں کوں اڄ چھٹی ݙتی پئن۔ ایں وجہ کولوں۔ اے میڈیکل سٹور ہے جیڑھا میں بݨائی پیاں خان ہسپتال دا۔ اے ساݙی موٹر سائیکل کھڑی ہے۔ اے سر دی کار کھڑی ہے تھی۔ اے مین گیٹ بند ہے ایں ٹائم۔ چلو ویڈیو ایہو کجھ بݨاوݨی ہے۔ اساں بڑا اے لڳدے مریض آئے کھڑے۔ ویڈیو ایہو کجھ بݨاوݨی ہے صحیح۔ تے ہݨ اجازت منگدے پئے ہیں۔ ٹھیک ہے۔ اوکے، اللہ حافظ۔